الله أكبر الله أكبر. وقدوتنا ورسولنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين، وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله سبحانه وتعالى فكاريون اندون أترارجن يزاريو يمتوا والشعر استاچن ميهونو الاستقامة في رمضان وبعد رمضان. الله سبحانه وتعالى صنات ملمن برمضان وسطميون كرمضان بوهلا غزيات እንደዚህ መቀራረባቸው መፍጠናቸው በረከት ማጣታቸው የቂያማ ምልክት ስለመሆኑ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም በበርካታ ሐዲሳቸው ነግረውናል፣ አስተምረውናል። لزمن النبي عليه الصلاة والسلام إمام أحمد كأبي هريرة رضي الله عنه بزقوا حديث من لالو: لا تقوم الساعة حتى يتقارب الزمان فتكون السنة كالشهر ويكون الشهر كالجمعة وتكون الجمعة كالساعة وتكون الساعة كاحتراق الشعفة، أو كما قال النبي صلى الله عليه وسلم. قيامات تقوم مالو النبي عليه الصلاة والسلام زمنات اسكي قربوا درس. علماء ይህንን ሐዲስ አስመልክተው በርካታ ራሳቸውን ሐሳብ አስቀምጧል። ዘመናት የሚቃረቡት በሚለው ዙሪያ አላህ Subhanahu Wa Ta'ala ከዘመናት ከጊዜያት በረካን ያነሳል። ወይንም ደግሞ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም እንዳሉት ጊዜያት በጣም ይቃረባሉ። አሁን ነገ ጁምዓ ነው። ጁምዓን የሰገድነው ከሁለት ቀን በፊት ነው አይደለም የሚመስለው። ነብዩ ምን አሉ? فتكون السنة كالشهر አመቱ ልክ እንደ ወር ይሆናል አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም። በረከታቱ ወርም ልክ እንደ ሳምንት ይሆናል፣ ሳምንትም ልክ እንደ ቀን ይሆናል፣ ቀንም ልክ እንደ ሰዓት ይሆናል፣ ሰዓትም ልክ እንደ እሳት ማቀጣጠያ ክብሪት መሰል ትሆናለች አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም። أسأل الله جل وعلا التوفيق في ما بقي بقرو جزي وسط الله سبحانه وتعالى توفيق يكتمن. سلازم يصفر جزي لين يعلن إخواني بزو مسلم مؤمن بزو رجم على ما سل دنيا ميعلم بزمن لا عدلن ميعلنه يكرون جزي تتقمو لنجم بجان تفجرجرو أمنا يعني مسرات يعلبز زمن لا يدرسنا النشوة إخواني. والله الله خير يكتمن. نا رمضان وسطميهن كرمضان بحالا مؤمن هلم ليسجنك وميقباو صنات لن لمن ميقباو نقر بنور صنات. لزمنو سفيان الثوري رحمة الله عليه من يلالو: إني لأخاف أن أصلب الإيمان قبل أن أموت. أني سفيان الثوري رحمة الله عليه كما موتي بفيت الله سبحانه وتعالى يستين إيمان وملسو يوستبنيال لميلو هل يساسبنيال يسجنك إنيال ليلو نبر إنيا دقمو كذاب لا يمجنك اللبن. إخواني يسوليج عبادة سلا بزانا أهم بعبادة لا يسلا نورا دلم. بمن أين تقاط آمي تنشراتو الله دما يفلقو نقر قبتو خاتمة وطفتو اندمي موتهاوكم
لذا قل ربي جل وعلا فتزل قدم بعد ثبوتها ሁለት እግር አላህ Subhanahu Wa Ta'ala በሚፈልገው ነገር ላይ ከጸናች በኋላ ትንሸራተታለች አለ ከመጽናቷ በፊት አይደለም አላህ ያለው በቁርአኑ بعد ثبوتها الله በሚፈልገው ነገር እሱን በመገዛት ሁለት እግር አላህ በሚፈልገው ነገር ላይ ከጸናች በኋላ ትንሸራተታለች አለ አላህ ይጠብቅ ስለዚህ ሙእሚን ሙስሊም ሁሌ መጨነቅ ያለበት استقامة የሚለው አላህ ሆይ ልክ ረመዳን ውስጥ አንተ ፈልገህልኝ በኢባዳው እንደጸናውት ሁላ ከረመዳን በኋላም አንተ በመትፈልገው መንገድ ላይ ቀጥዬ ልጸና እችላለሁ ከዛም አልፎ አንተን ሞቼ እስክገናኝ አንተ ካንተ እስክገናኝ ድረስ እውነት አንተ በመትፈልገው መንገድ ላይ እጸና ይሆን የሚለው ነገር ሁሌ ሊያስጨንቀን ይገባል እخواني استقامة ያሌለው ዒባዳ ልክ ማለት ነው ሩህ ያሌለው ጀሰድ ነው لزام ነው ابن قيم الجوزي رحمة الله عليه من ይላሉ الاستقامة روح تحيا بها الأحوال أي إن الاستقامة بمنزلة الروح للبدن فكما أن البدن إذا خلى عن الروح فهو ميت فكذلك الأحوال أي حال الإنسان إذا خلى عن الاستقامة فهو فاسد ابن قيم الجوزي رحمة الله عليه من يلاله الاستقامة بالله سبحانه وتعالى من قال الله بمفلقه ملك مسنات روح تحيا بها الأحوال يسولي جوج أحوال امتسنابتي هونج روحنج أحوالاتشن امتسنابت من قدوا روحا استقامة إن الاستقامة بمنزلة الروح للبدن يسولي جمال انه لمنور حيوت اندم يسفلقه هلا يسولي جميسر والسرام لكن دزاو استقامة يسفلقه هلالو ابن قيم الجوزي رحمة الله عليه فكما أن البدن إذا خلى عن الروح فهو ميت يسولي مال انه روحه كوتا بوالا سونة مون يعني اندمي موته هلا لكن دزاو سرام كاستقامة ينسانا وينم كاستقامة وجه هنا فهو فاسد يتفى سران الميون الله يطبق مؤمن راس ما من يلبت لذا قل ربي جل وعلا في سورة الأعراف أفأمنوا مكر الله فلا يأمن مكر الله إلا القوم الخاسرون يا الله سبحانه وتعالى ما لا يمنى اللونيلا بالله سبحانه وتعالى منا من عنجي بالله ما لا ما من نشيل نجا من اندم يارجن من اندم يفسم بنا النوكم هذا اللي أفأمنوا مكر الله يا الله ما لا يمنى اللونا فلا يأمن مكر الله يا الله الملأ من يلم إلا القوم الخاسرون إن الزاي كسروا كالهون بكر إلى الله بني إمنوا نقرقن الله سبحانه وتعالى نقا من اندم يا رجل ما منا نتشل هذا اللي زاري مأمنا نقا لي لا سول النون نتشل الله نقا لي لا سونا تنقود يا مأمن لنون نتشل الله سلزي كل مسلم لاستنك وميقباو استقامة زاري مسجد منور عيدلم زاري عبادة مبزات عيدلم زاري الله سبحانه وتعالى يفلقوا ملكا مسراوچن أبزتو مسرات عيدلم نجا من هنا اللو الله بميفلقوا ملكو مسنات تشلالو موج اسكجنا يدرس يه والله يهلا چنم چنكت مون اللبت لزامنو شكل الإسلامي تيمية رحمة الله عليه من يلالو أعظم الكرامة لزوم الاستقامة تلك كرامة بلو مالات
استقامان أطبقو ميازنوان الله كراما بيسات متفلق كوانا تلقو كراما بالله سبحانه وتعالى من قال لك مزناتنا الله صناتون يستن الله صناتون يستن والله بتلي أهون يعلن بالزمن بزو كأسلمنا لانشراتتن كالله منقد وأوطتون ودا الله ودا الفلقو منقد ليكتن ميتشل نقر يبزاب بالزمن لاين يعلنو سلازي هلم لنجنك ليسجنك أن ميقباو والله الاستقامة لمن لا استقامة مجنك اندم يسفلق توقع الله إخواني دنيا لكن ودا آخرا كهدن مياني بوالا أمي تبكن عالم هلت السلوننا إما مسيرنا إلى الجنة وإما مسيرنا إلى النار وإما ملشاتين جنتنا وإما ملشاتين ساتنا الله كساتي تبكن سلزي يا عالم النزي ولت مرجاني قالوا يسألنا سو الله يدق سلت نجر الله سايسنا يكنون من قد انتشراتو الله سيجزا قويتو من قد لكم على المدفوم هون يموت سو دقمو أمي تبكوا ساتنا الله يتبك سلزي لني لنا أنتم هل عدران ملو الله نتنقب قبن تجنكن لنتأيكم ميقباو الله برمضان استمازناي كرمضان بوعلم أنتن موج اسكجناين درس استقامان ستين بلن هل متأيك هل ما لأن الله سبحانه وتعالى متأيك يقول لا شنم قديتانا والله استقامة ميسفرانا قرنا بتلين دالنا بزي الزمن بعجروا استقامة اللي ستون ميشلو لاستقامة مكنيات اللي هونون ميشلو نقروش من دناجو علماء الإسلام الله يدوتن مالنو جنة استاجو يالوتن الله سبحانه وتعالى بيا اللبت ككفاتنا كهلو مدفو نقر الله يطبقاجو علماء سراج الأرض يمدر برحان يعني علماء ناجو نسو كاليلو نياميلن عدلن الله يالوتن يطبقلن يموتون الله سبحانه وتعالى جنة استاجو بعلماء لا عدب يالن لا ساكنن من قطب للنسون كبر عوق أن تلك بوتاكم يستطيعوا الله يدركن توقير العلماء من الإسلام علماء وشين يالله بوت عوق وما كبر كسلمنا عندنا الله لعلماء وش كبراتشون مياوق وسويش الله يدركن الله نعم الله للزايبك أتفلقوا من دي لكن كسراجا كاستقامة سران ترتارجو الله كمسراتجا اندزا يهون العلم الله يستن والله እና ዑለማዎች አንድ ሰው በዲኑ ላይ ሊጸናና ለመጽናት ምክንያት የሚሆኑ ነገሮችን ከቁርአንና ከሐዲስ በማውጣት ጨምቆ በማውጣት ብዙ መጽሐፎችን ጽፏል ያንን ሁሉ አሁን እንግዲህ መዳሰስ አይቻልም ግን ከዛ አንዱና ዋነኛው القرآن الله سبحانه وتعالى قرآن اخواني እኔ አንዳንዴ የሚገርመኝ በዚህ ዘመን ምን ያክል ለቁርአን ቦታ ሰጥተናል እውነት ቁርአን በልባችን ውስጥ ትልቅ ቦታ አለው ቁርአን ዛሬ በቀልባችን ውስጥ ትልቅ ቦታ ቢኖረው ኖሮ الإسلامية ዛሬ የደረሰችበትን ውርደት أتدرسم نبر لما النبي عليه الصلاة والسلام اندالوت تركت فيكم شيئين أو أمرين أني بنان توسطه لتنقرت الشيه الجلال كتاب الله وسنتي الله بني لا يوردون قرآننا ينين أستمر حديثا بنان توسطه الشيه موچالو ሄዳለው እነዚህ ሁለቱን ነገር አጥብቆ ያዘ አይጣመምም አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ዛሬ እውነት ማለት ነው እኛ ሙስሊሞች ለቁርአን ቦታ ሰተናል እስቲ አንድ ነገር ልጠይቃችሁ በየቤታችሁ ቲቪ አለ የለም አለ ግን ብዙ ጊዜ የሰዎች ቤት ዚያራ በመትሄዱበት ሰዓት ቁርአን የት ነው የሚቀመጠው
ከላይ ነው ወላ ከቲቪ ስር ነው አብዛኛው እኔ አንዳንድ የሚሄድበት ቤት የሚያጋጥመኝ ቁርአን ከቲቪ ስር ነው የሚቀመጠው ግን ባለማወቅ ይሆን ወይ በመዘናጋት ይሆን ቁርአን ከቲቪ ስር መቀመጡ የሚያሳምም ነገር ነው ለምን እንደሆነ ታውቃላችሁ እخواني አንድ ሰው ቲቪ ከፍቶ ቲቪን በሚመለከትበት ሰዓት ያ የሚመለከተው ቲቪ ብዙ አይነት ነገር ነው የሚያመጣው ቁምጣ ለብሳ የምትሄድ የመጠጥ ማስታወቂያ የቁማር ማስታወቂያ ብዙ ነገሮች ነው አይደል በቲቪ ውስጥ የሚታየው ግን ሱብሃንአላህ ከዛ ቲቪ በታች ማን አለ ቁርአን አለ يقول ربي جل وعلا سለ ቁርአን ሲናገር الله مالنا إنا أردنا الأمانة على السماوات والأرض فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان وكان ظلوما جهولا ترارنا مدر مشكم أما يشلوتن أمانانو الله لسولي جوش من يادرقو يسدو نقرقن إنيا ترارنا مدر مشكم ياقاتهم أمانا زاري أنت تلك بوتا ستنوال بنستو زاري الإسلامية يدرسችበትን ውርደት ደርሳ የተሊያኒ ጠላት በየጊዜው ልክ እንደ ኳስ እየተቀባበለ ባልተጫወተባት عزنا وكرامتنا وشرفنا هو كتاب ربنا جل وعلا የኛ ግርማ ሞገሳችን ክብራችን የበላይነታችን ሁለመናችን ወደ ቀደምት ቦታ መመለሻችን والله الله كتاب يا كال هنا كبر انطبق يا كال هنا كبر انطبق والله لقرآن بوتا بنسطو نورو الله باكبرن الا تم لنو بفران وقد قدمت ود نبرن بوتام بتملسن كل ملاچو ነገር አለ لك روبرت لاكوستي እንዳለው የፍራንስ الجيريا على لما 32 አይደል ያስተዳደሩት እዛ ላይ መሪ የነበረው ስለ ቁርአን ሲናገር ምንድነው اذا كان القرآن اقوى من فرنسا ماذا اصنع ቁርአን ከፈረንስ በላይ ብርቱ የሆነ እንደውም እኔ ላኮስቴ ምን ላርግላችሁ በቁርአን ነው ሙስሊሞች ድላችሁ አሁን ወደዛ እንግባ ስለዚህ ሁላችንም በረመዳንም ይሁን ከረመዳን ውጭ ለመጽናት ምን ፈልግ ከሆነ ጓደኛችን የአላህ ኪታብ ይሁን والله اخواني مسلم قلبه በቻለ ያክል ከቁርአን ማለት ነው የሆነ ያክል ቀልቡ ባዶ መሆን የለበት ቀልቡ ከቁርአን ባዶ ሆኖ ከቁርአን ውጪ ባለ ነገር መሞላት የለበትም ቢያንስ አንድ ጁዝ ቢያንስ half ጁዝ ከቀልባችን መኖር አለበት ቁርአን والله اخوان ስለዚህ الله من قال لمصنات من فلكو وانا من قالوا قرآن يقول ربي جل وعلا وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة كذلك لنثبت به فعادك ورتلناه ترتيلا إلى الله جل وعلا قريش اشمال انه للنبي عليه الصلاة والسلام من آلوت وقال الذين كفروا أن الزاب الله كادوا تالوا لولا نزل عليه القرآن جملة واحدة هي قرآن مبالو بمحمد لم يوردوا مساف بيجزيو مال النوم يعني السلاي كم يور عنديونو لمن بالسلال تورد مالو يا الناس في الله قلنا نقرقن الله سبحانه وتعالى من هذا كذلك لنثبت به فعادك ورتلناه ترتيلا ابن جرير الطبري رحمة الله عليه لنثبت به فعادك مثلون
ቦታ በሚፈስሩበት ሰዓት ምን አሉ تنزيله آية بعد آية شيئا بعد شيء لنثبت به فؤادك إن لنثبت إن كذلك إلى الله إن قرآن ما لنك السيالا أن يسفل لجنته بهايا سستعمت أوردا بانت لا يجرس نبت مكنيات لنثبت به فؤادك لبنان እኛ በመንፈልገው መንገድ ላይ ልናጸናው ነው ይላል አላህ ቁርአን በአላህ መንገድ ላይ መጽኛ ለመሆኑ በቂ ማስረጃ ነው ወረተልናሁ ተርቲላ ቀስ ያልን ማንበብንም አነበብነው ይላል አላህ ጀለ ወዐላ لنثبت به فؤادك ابن جرير الطبري رحمة الله عليه أول متشن بوتا في سفسر من منالو لنصحح به عزيمتك القلب ويقينك النفس عزيمة يالهنم يلب قرطينينت يلبونهنم صنات لنستكاكلبت لنصنا ቁርአንን ቀስያልን ማለት ነው ባንተ ላይ አወረድን ይላል ስለዚህ ቁርአን አንድ ሰው በአላህ መንገድ ላይ ለመጽናት ሞቶ አላህን እስኪገናኝ ድረስ ጽናት የሚፈልግ ከሆነ መንገዱ የአላህ ቁርአን يقول ربي جل وعلا بل الى ايام سيناجر الله من الان قل نزله روح القدس من ربك بالحق ليثبت الذين آمنوا وبشرى للمسلمين محمد ويبلاتشو قل نزله روح القدس إهن القرآن بانت لك الله مالنو بانت لا وردو مانو بلو يتيكو عندهم الله مالنو جبريل روح القدس بملاك اسوا وردو بلاتشو بأونتم لمن وردو بلو يتيكو عندهم ليثبت الذين آمنوا أن الزاب السو يامنوا تنسوج السو بمفلقوا منقد لا صناتشو وبشرى للمسلمين أن الزاب السو لامنوا تم برسرات دستام لهناتشو